جيلاني ملاکڙا سجاد خاصخيلي سان چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين رات پئجي آ آئون ڍول ٿورائتو آهيان سهڻي سيد. تمام بهترين چينل آ ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا. آئون پاڻ ملا غم ڪريان پوء چئو پهرين اوهين وڙهو. اوه سائين انعام اٿي ويو مون ڏانهن کڻي اچ. اهو به اسان کي معنيٰ ڪوڙ ڳالهائيندو آهي. ڀئي ڀلا ڪونه نه ڪو سائين ڀلو آهي نه ڪو ڪوڙ به. اسين با ڀورائي سائين تون خالي مل وڙ مهرباني ڪري. انعام ديدار جمالي تون وٺ انعام توکي سڀئي انعام ڏيندا پر هوڏانهن ملون به ٿين مولا سائين ڇو نه ڏين ڀلا هوڏانهن هٿ پئجي ويا. آئون ڍل ٿورائتو آهيان سهڻي سيد سائين نانا شاهه بادشاهه جو جنهن مون کي 500 رپيا انعام سان نوازيو وڏي مهربانيون ۽ آئون ٻيو به ٿورائتو آهيان محترم جناب سائين سيد سليمان شاهه بادشاهه جو جنهن مون کي 500 رپيا انعام سان نوازيو وڏي مهربانيون مولا سائين سلامت رکي ۽ آئون متاري شاهه جي گادي نشين سائين نانا شاهه جو بيحد ٿورائتو آهيان. ۽ ديدار جمالي کي انعام ڏتو. ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏي مهرباني.